مریم الیزابتٚ امرأ ملاقات کونه. او روزأن مریم ویریشته و عجله امرأ بوشو الیزابتٚ ورجه کی ایتأ جٚه شهرأنٚ یهودیه کوهستأنٚ میأن زندگی کودی. وختی فأرسه زکریا خانه، الیزابتَ سلام بوگفته. هطو کی الیزابت مریمٚ سلامَ بیشنوسته، اونٚ زأی اونٚ رحمٚ میأنی تکان بوخورده و الیزابتم روح‌القدسٚ جا پورَ بوسته و صدایٚ بلندٚ امرأ بوگفته: تو تومامییٚ زنأکأنٚ میأن متبارکی و مبارکه او زأکی کی تی رحمٚ میأنی نهه. من کیسم کی می خوداوندٚ مار بأیه مره بیدینه؟ هطویی کی تی سلام می گوش فأرسه، می زأی می رحمٚ میأنی جٚه شادی تکان بوخورده. خوش به حالٚ تو کی باور بوکودی کی خوداوند هر چی تره بوگفته به انجام رسه.